مومن، تو انی روگا ئے بازار ءَ، چہ بازار ءَ روگا چہ اشرف چہ دبئی اتکا، تو چونایا بے روزگار ئے۔ ترا گوانڈی تشترے ہا بکشے، شامے بدیے، بلکہ می تشترا وارت چہ تو مجبور بی ترا دبئی ءَ با اودا شریں کاریاں، شیکانی کرائیں، بلکہ ترا ببا اودا روزگاری بلگائینی۔ مائی توکا اے بیستیں پاچن قیمت 20,000، 30,000 تی لوگا کہتے ہیں۔ رواں اشرف کرا مالا ملانی گون دعوت نامہ گراں۔ لوگا باگا بیتیں بہ بیگائیں۔ اشرف، تو آنگو دبئیا بتگے، تو اے دہکان داشتہ، اے چکر تی چکوئی گور نہ کتگاں۔ اے کمبختیں دہکان نوشاں ما وتی زراں ہلار کنیں۔ چکو نازاکیں چکو بری نہ کتا۔ سلام علیکم۔ وعلیکم السلام۔ ڈاڈ وشے، برابرے، تکڑا ہے، وشے۔ الحمدللہ، وش جوڑے۔ شکر، تئی بو نرو سینٹ ہے۔ آہو نا۔ اے دبئی سینٹ نا۔ اے دبئی سینٹ نا۔ اے انچے پورا آپ زمزم سینٹ آں۔ بلے من دگہ گپ شاں گداں شودے گنتے بو دیاں۔ کتا وے، ما ہمیں گپ اش کتا، من ترا جست کناں۔ ہاں، دگہ حال کن۔ الحمدللہ، وشے۔ برابر ہے تو۔ من دیر تر نیتا۔ تے کندگا من زہیر بتا۔ من دست گٹاں، لوگا، کار بازاں۔ موقع ہمیشیں گپا ظاہر کن۔ ترا گوشاں۔ باندا شپ شام منی کرائیں، گونڈے میں لیلو کے داشتہ پاچنے۔ او، تو تکلیف مکن۔ من چیا تکلیف باں؟ انا، انا، ترا تکلیف مکتیں۔ انا، من تکلیف نہ باں، تو شام تی منی کرائیں، شام تو گیگ ترے سبارگا۔ ما چونہ من لا سبارگا بکنے کہ ورگ شتے ورگ بھی، ما سبارگا وجہ وڑ کائیں ہاں۔ شر، شر۔ شر۔ بارے تو عالم پہ تو باز چھٹی اتکگے کمکے چچکے۔ من فنش کو۔ چون؟ فنش کو بزاں یا روچے زانے چی بی، یا روچے کمباتیں ارباب نشہ و ناچا لگے۔ منی بکن ویڈیو شومیا و ما پدا سنگتے سر راہ دا۔ سنگت سر راہ دا، پدا آ کمبختا داتا فیس بک، واٹس اپاں۔ اربابا دی منا فنش کو راہ دا۔ نی تو پسے بھی اعلان کو، نی ہمدا دروگے بان۔ برا، گپے بھی ہا، چیر من ندیاں۔ چی بھی ترا؟ پسا دنتان نہ کتا، کشگی شر نہیں۔ دنتان پرواہ نہیں تو قربانی و نہ کنے، ایدا تو منے دیے۔ انا مالدار گوشاں دنتان نہ کم کشگ شر نہیں، لاپگی۔ اے بابا، اے تو بزن دیے، تو منی دعوتے کہ دیے، منی وراں، بلے لاپ منا گی۔ اے نہ، چو من اکنانی شر نہ، تو بسمجھ نہ، تو جاہلی مکن نہ۔ بچا نہ، تو کہ زبانی کو، نو زبان مبج۔ شریں مانگا زبان کتا، من تی وامدار نہ، تو ورگ پسی گوشت زندگی وارتا، نہ وارتا، تو سرا چپڑتگے۔ یہ من گپے دپا ترا، ترا زن ما چی، ہمیں ریٹائر نام گے کہ من فنش کتا تو دعوت نہ دیے۔ نہ دیے مدے، منا اللہ وام دن داتا۔ تئی گوشتاں۔ نیا ہے بلے اودا۔ مومن، میں مستریں مردم ہر وقت گوشتا کارا پکا بکن، آپا تک نہ گندے پشکا مکش۔ من پکا بھی نہ کو، شروعات میں ہمیں جست بکتی تو باز چھٹی اتکگے، مفتا 20,000 پسم نقصان کنا، لیٹائر بیتگ اتکگے۔ ہر بے گوشی کہ ویڈیوی کشتا ناچب تے مکشتے زورے نہیں۔